دارا مونگا دا دغا دغوی اکو بکو سرسندکو غوامی لارا پترپکو اباسین چپی چپی ورطاناستا درخانه سرغوڑا ولی توتی ورطا تارل توتی پا بوٹیک علی سرنگ دا بلای دا اسپنی گولای نت ششو دا به نظیره دی وزیر ازمائی نا کزکا او پا دی مالگو مندی سرک باندی براوانی پا ایمانی اسو بورتا اون گور یو سوز ورنگ کم که ما نا چا دا غلا نوم واغست مانا چا د قتل نم واغستو ننسکا ٹول ملک زنا کار ٹول ملک وائی پیمان ٹول ملک زنا ڈی چو دے ننسکا ٹول ملک دلے وا تک دی پو دے پدا میوزک سنٹروں کے دشتی چکی دا ٹول ظلم ستا دا ملک دا قانون دے کن دے یو میوزک سنٹر والا بجون دے پرے نہ دم مرداروں میں دشتی بلو پرنٹ ہی پکی چلے کا نا تو غم جا رہے تو شیعہ پاگا خر سیلاب یو رہش کیا بلتی نہیں تو شیعہ غم جا رہے ستا اندہ نسل دم شو کنجر شو تباہ شو غرق شو دمرا لکان ستا سو ٹول اورز دا مور خخکت خرسائی او ویڈیو گیم لا پیسے پیدا کئی کئی کہ نہ کئی دا لسم او دا یو لسم لکان دا مور خخکت خرسائی او بلیٹ دا پارا پیسے پیدا کئی بیا دا لسم او دا تم لکان دا مور خخکت خرسائی او دا شپے دا بلو پیٹ دا پارا 340 روپے پیدا کئی ننستا اند نسل تباہ شو بیڑا غر کشوا نور غر کی گی لگیا ویڈیو بلیٹ او میوزک سنٹرے پا دے چی قانونی طور پابندی نہیں لگے دلے ستاسو آئندہ بال بچ ٹول دبان شو پا ویڈیو گیم کے خوشحالے گئی ورتا ہاں زیر اچھوشی بچی اچھر پر بہبان دلان ور تو اندری گی وستا بخصد زلیلہ رزیلہ تم ور تا خوش آلے گی چستا زوی ویڈیو گیم تی بیا لخت ور سردی تا سو براتوش داخو چاڑ رکم چھے بلیٹ کے کم علکو گو رہی دے غوگونو تے لختی انی سے چھے دا غوگونے دمرا دمرا اوپر سی تو گو رہا چھے تمانا بیا دنہ نلار شی پا کم ملکے ہو سے گی دیکھو گو رہے ممندو تے دغت لے ہو دا نداب نداب تے جنے بینڈت والا ممندو چوکتے بیلو خدا راستی چھے اگا پخار کی قوالی کئی یا خدا دے آگیتی چھے دا جوڑ سرندہ دا یا خدا دے ویلے بجاؤ بجاؤ آگا ویلے بھائی میں پین جاؤں تے توشک لیف لیاو ویلے بجاؤ کا خار کی قوالی بجاوے کرتا ہے ادھر نیت بجاؤ کرتا ہے آقا وی بیڑای هر کشدا پس بلا واره ده آتار رازوڑن کو الان دینا شروش و دندت تنگی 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 ناغا مومن ور تاوی چه زبان غزل ور سرو وایا زبان ناغا آقا تنجه وی تکا تکا تنگی پینچو دا دیوز تنگی تکا تکا تنگی دا سپارا میانو واؤڑے دا زمان کار سدیو دا دیرتا ودے کئی سا او زمان کار سدیو منکاو سا آئندہ نسل تربیت سنگا پکار دے او استاد ملک دا قانون او دا حکومت دلاسا دا آئندہ نسل تربیت کی گی سنگا لگیا دے دا سدہ کنے نا تا سو بیڑا تباش ودہ پلار او دا نکر آده کوچه امبارکی و خز ورتیل ویل امبارکس کوچه ورتیل ویل چه خیر سا ویل عباد امال